рӯзе ки имод ва модараш вориди сохтмони маҷлиси эрон шуданд, умедвор буданд ки барои муолиҷаи ин тифл аз вакилони парлумон кӯмаки зарурӣ дарёфт хоҳанд кард. вале ин писарбачаи 2 солаву модараш ногаҳон дар ҳолате қарор гирифтанд ки ҳеҷ интизораш надоштанд. 4 марди мусаллаҳ ва бомбгузорон ба парлумон ҳамла ва ба тирандозии бебандубор шурӯъ карданд. имод ҳамроҳ бо волидону 2 бародараш дар деҳаи дурдасти шаҳри шимолии гургон дар хонаи иҷора зиндагӣ мекунад. падараш муҳаммад ҳусейн исмоилнажод ки аз якпояш мелангад, пайваста бо мушкили дарёфти кору даромад рӯбарӯ аст. заҳро хуросонӣ модари имод дар суҳбат бо оҷонсии Reuters гуфт ки дар давоми моҳҳои зиёд тамоми захираву пулҳои хонаро барои табобати имод сарф карда ба қарз ҳам ғӯтиданд. به خاطر سرچ خونش که مثلا می‌خواستم بفرستم 470 یورو پول می‌خواست، من نداشتم، شوهرم بیکاره، 2 تا بچه تو خونه دارم و مستاجرم، یعنی واقعا به تنگ تو، یعنی هیچ پولی دیگه نداشتم. هر چی داشتم نشدم 2 سال و 3 ماه که این بچه تو بیمارستان 3 بار عمل شده، هر چی داشتم نشدم خرج کردم و هر جایی که قرض گرفتم دیگه دوباره من قرض نمیدادم، کلی هم قرض کرده بودم. اسمی مریضی ایمود موکوپولیساخاریدوز است و این بیماری به گروه مریضی های متابولیک شامل می شود که باعث ایجاد نقص در بافته های ارگانیسم انسان می شود. همان روز 7 ایون که مسلحان به پارلمان حمله کردند، پدر ایماد به پوچتا برای ارسال نامه دادخواهی به پرزیدنت ایران رفته بود. درست روز آخری که این اتفاق افتاد من داشتم با خدا در دل می‌کردم، دقیقاً هم روز قبلش گفتم خدایا اگر خودت درست کردی، اگر نه دیگه به هیچ بنده‌ایت رو نمیزنم. لحظه هایی که مادر و پسر در درآمدگاه مجلس انتظار بودند، مرگ طلبان و مسلحان به مجلس حمله کرده به سوی مردم تیر کشیدند. همه در حال فرار می‌کردن دیگه، همه از یه قسمت خودشون نجات می‌خواستن بدن. یه سریشون تیر می‌خوردن، یه سریشون نجات پیدا کردن. دیگه هر کسی به یه سمتی رفت دیگه. مسئولیت حمله در تهران را که 17 کشته بر جای گذاشت، گروهی به نام دولت اسلامی به عهده گرفت. مسلحان همزمان به مقبره آیت الله خمینی در جنوب تهران هم حمله انجام دادند. زهرا گفت پسر را به آغوش کشیده او هم فرار کرد. در یکی از راهروهای مجلس امنیتی ها به تن مادر و پسر جوشن و یا به آستین های تیرناگذر پوشانده آنها را از داخل بنا به جای امن انتقال دادند. عکس های ایماد در لحظه ای که با کمک امنیتی ها از آشیانه بلند مجلس به پایان انتقال می‌یافت در رسانه های جهانی نشر شد و توجه سرتاسری را به سرنوشت این کودک جلب کرد. بعد این وزیر بهداشت ایران والدان را به حضور پذیرفت و وعده داد که تمام خراجات طبابت کودک را به عهده میگیرد. معالجه کودک شروع شده است و وزارت میگوید که در صورت ضرورت آماده است طفل را به خارج هم فرستد. اسماعیل نژاد میگوید که همین یک عکس بیش از نصف مشکلات آنها را در آن واحد حل کرد. مشکل دیگر در بیکاری و بیخانگی خانواده است که هنوز حل نشده باقی میماند.